ہاں بھائی، حامد خان، ہاں بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھرو، کیا حال احوال ہن؟ امید کرینے کہ تساں ٹھیک ہوسو۔ دوستو بھرو، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب، فیس بک پیج سرائیکی وسیب ٹی وی۔ اڄ اساں آئے کھڑوتے ہیں ضلع ڈیرہ اسماعیل خان، تحصیل پٹ پور دا چھوٹا جیہاں علاقہ دیہات گاؤں شدی کرڑ دے اندر۔ اڄ اساں اتھاں آئے کھڑوتے ہیں، تہاکوں ݙکھیسوں کہ قربانی تے خوبصورت ہی جانور کھڑوتے ہن تے انہاں دی معلومات تہاکوں ݙسیسوں تے انہاں دا وزن ݙکھیسوں تہاکوں کہ او کتنے خوبصورت جانور ہن تے انہاں دا وزن کتنا ہے، کتنے مݨاں دے ہن، انہاں دی قیمت کتنی ہے۔ دوستو بھرو، اے دیہاتی لوکاں واسطے خوشخبری ہے کہ او منڈیاں دے وچ ونڄ کے تے جانور خرید کریندے ہن، وت انہاں دے ست حصے ہوندے ہن، کہیں نہ کہیں حصے دار دے مقصد دے دل وچ فرق آ ویندا ہے یا کوئی پسند نہیں آندا، تاں ولا او سودا واپس کرݨا بڑا مشکل تھی ویندا ہے۔ تاں اے علاقے آلیاں واسطے خوشخبری ہے کہ دیہات دے وچ ایجھیاں فارم وی ہن تے جانور کتنا خوبصورت ہی ہن، قربانی دے قابل وی ہن تے ٻہوں خوبصورت قربانی تھیندی انہاں دی۔ تے اتھاں آ کے او ݙیکھ سڳدے ہن تے صلاح وی کر سڳدے ہن تے صلاح مشورہ کر کے اس دا سودا کر سڳدے ہن۔ تے آؤ اساں تہاکوں ݙکھیندے ہیں۔ دوستو بھراؤ، اے اساں جتھاں جانور کھڑے ہن قربانی واسطے، اساں اتھاں انٹر تھیندے پئے ہیں، اے داخل تھیندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں اس پاسے وی کھڑے نے، انہاں دے مالک ہی ودے نے اتھے۔ دوستو بھراؤ، اے تساں ݙیہدے پئے وے کہ ٻہوں خوبصورت بھینس آ۔ ݙیکھو، اساں سرائیکی دے وچ جھوٹ آہدے ہیں تے ماشاءاللہ کیا بات ہے۔ لالا، اے خان، سکنہ شدی، چھوٹے بچے ٻہوں ہی پیار محبت دے نال تے شوق دے نال جھوٹا رکھے پئے، جیڑھے کہ ہݨ اے قربانی واسطے۔ انہاں دے شوق ہے کہ اساں جھوٹا پلیسوں، رکھیسوں، دی خدمت کریسوں تے اوکوں قربانی تے وچیسوں ثواب دی خاطر۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ عمران بھائی، اس دی قیمت کیا ہے تے اس دا قد کتنا ہے تے اس دا وزن کتنا ہوسی؟ کجھ معلومات ݙیسو ساکوں؟ جی، ݙیسوں۔ پہلے پہلے تاں اس دا قد دے بارے ساکوں ݙسو کہ اس دا قد کتنا ہے؟ قد نا 5 فٹ ہوسی۔ 5 فٹ۔ اچھا، تے اس دا وزن کتنا ہوسی؟ اونچائی؟ وزن تقریباً ایندا تھی ویسی 6 مݨاں کوں 7 مݨاں تک۔ 6 کوں 7 مݨاں تک۔ جی ہاں۔ ماشاءاللہ، کیا بات ہے، سوہݨا جھوٹا ہے، اللہ پاک برکت ݙتے۔ تے اس دی قیمت کیا ہے؟ قیمت ایندی 2 لکھ 30 ہزار۔ 2 لکھ 30 ہزار۔ دوستو بھراؤ، علاقے آلیاں واسطے بڑی خوش قسمت دی ڳالھ ہے کہ اتنا خوبصورت بھینس آ تے قیمت وی مناسب ہے۔ تے تساں آپ ݙیہدے پئے وے کتنا خوبصورت ہے، ٹھیک ٹھاک وزن دی بھرائی ہے تے قد دے نال مناسبت قد ہے، لمبائی وی خوبصورت لمبائی ہے تے قیمت وی ٻہوں سوہݨی قیمت ہے۔ دل تے خوشی دے نال انہاں اے ݙاند رکھا ہے، بیل جیکوں اساں آہدے ہیں، قربانی واسطے۔ تے انہاں اس دی بڑی خدمت کیتی، ایکوں پالا ہے، تے ہݨ قربانی تے ایکوں وچیسن۔ تے کیا بات ہے ملک فہیم صاحب۔ ملک فہیم، کتنے دا وچیسو؟ 1.5 لکھ دا۔ ملک فہیم دی ڈیمانڈ ہے 1.5 لکھ روپے دا۔ ٻہوں سوہݨا بیل ہے تے خوبصورت کلر ہے، چٹے کلر وچ، وائٹ کلر وچ۔ تے ٻہوں پیارا ہے تے ایندی بڑی خدمت کیتی نے۔ فہیم، ایکوں کیا شے کھویندا رہیا ہیں؟ ایکوں کھل کھویندے رہے۔ کھل کھویندا رہیا ہیں، پیوے والی کھل؟ ٻیا ݙالا کھویندے رہے۔ اچھا، ݙالا ہی کھویندا رہیا ہیں۔ ٻیا چھاݨ۔ چھاݨ تے ٻیا ایویں مقصد ہے گھاہ پٹھا کرا تھی ویندا اپݨا۔ کیا بات ہے۔ تے ساݙے دوستو بھراؤ، اے ساݙے نال اس فارم دے مالک کھڑے ہن، محمد انصر، سن آف ملک محمد قیوم جویا۔ اساں انہاں کول پچھسوں بھئی تساں کتنے مہینے رکھدے وے انہاں کوں تے کتھاں وچیندے وے، انہاں دی خوراک کیڑھے ݙیندے وے۔ انصر بھائی، اے جیڑھا ݙاند کھڑا ہے، وچھا جیکوں اساں آہدے ہیں، جی ہاں۔ ایندی کتنا وزن ہوسی تہاݙے اندازے وچ؟ ساݙے اندازے چ ایندا 4 مݨ وزن ہوسی ایندا۔ اچھا۔ قیمت۔ ݙسوں جو ہن پروگرام جانور کھڑے نے تاں ہر قسم دے، پہلے پہلے تساں ݙیہدے پئے، ماشاءاللہ ٻہوں پیارا جھوٹا ہے۔ اے قربانی واسطے نا اسپیشل منگائے ہوئے۔ اے تساں کیمرہ مین توں ݙکھیندا پئے جو کافی جانور کھڑے ہن۔ اے اس پاس۔ ہاں، اترادی نسل دے۔ اچھا۔ اے اترادی نسل دا ݙاند نے صاحب۔ اے مالک کول پچھسوں ماشاءاللہ بھئی ایندی کے وزن ہے تے کے حساب کتاب ہے۔ عمران بھائی۔ جی، جی۔ ایندی کتنی قیمت ہوسی؟ لالا، ایندی قیمت تقریباً 1.5 لکھ روپے ہے۔ اچھا، 1.5 لکھ۔ جی ہاں۔ اے سرگودھے نیسو؟ جی ہاں، سرگودھے نیسوں۔ اچھا، سرگودھے والی منڈی تے نیندے رہندے وے؟ جی ہاں۔ انہاں دے خوراک وغیرہ دا کے بندوبست کریندے رہندے وے؟ میرا بھرا، انہاں کوں اساں 12 مہینے پلینے ہیں۔ اچھا، 12 مہینے؟ جی ہاں، نکے نکے بچے رکھدے ہیں۔ اچھا۔ بعد انہاں دی تیاری کرینے ہیں۔ یعنی کہ تہاکوں شوق ہے؟ شوقیہ طور تے اساں رکھدے ہیں۔ ثواب دی نیت تے وی، جی ہاں۔ شوق دی نیت تے وی۔ ثواب تاں خیر انہاں دا ہوندا جیڑھے قربانیاں کرینے۔ اساں تاں محنت دا اپݨا صلہ گھنے۔ جی ہاں۔ خدمت تاں کریندے وے نا۔ جی ہاں، خدمت کرے۔ اچھے رکھے انہاں دے وچ تقریباً 15، 20 کھڑے ہن فارم تے، کوئی ٻئے رکھی پئے وے گھر یا یکی؟ جی ہاں، ٻئے باقی تاں جتھاں خریدے پئن، ٻئے خریداری والے سارا مال ہوندا ہے نا۔ اچھا، اچھا۔ انہاں دے گھراں چ کھڑے ہن۔ اچھا۔ باقی سارے ٻاہر، باقی چھاں دے اُتے ٻدھے ہوئے ہن۔ اچھا۔ جی ہاں۔ نہ، اے ٹرک بھر کے نیندے ہوندے وے وت؟ جی ہاں، جی ہاں، مزدا یا ٹرک نینے۔ اے کݙاں نیسو وت؟ اے اللہ دے حکم نال عید توں 5 ݙینہہ پہلے نیسوں۔ اچھا، 5 ݙینہہ پہلے نیسو، اتھاں وت انہاں کوں رکھ کے تے اتھیں وچیسو۔ جی، جی۔ اے اچھا، ہر سال نیندے رہندے وے؟ جی، ہر سال نیندے رہندے۔ نہ، اے کم لڳدا بظاہر تاں منافع والا ہے، یعنی کہ۔ او منافع تھی ویندا ہے، پچھلے سال بیماری آ ڳئی ہے، نقصان وی کافی سارا تھی ڳیا ہے۔ ہاں، لمپی سکن ہے، بالکل۔ جی ہاں۔ نہ، اس دفعہ تاں کونی بیماری؟ بھائی، ایں دفعہ تھوڑی شدت تھئی ہے۔ اچھا۔ وت اللہ پاک امان ݙتی ہے چا۔ نہ، تہاݙے فارم تے تاں نہیں آئی نا؟ نہیں، نہیں، ساݙے فارم تے کونی۔ چلو، شکر ہے، فی الحال تے ڈیم والے پاسے توں سݨ تھئی ہے۔ اچھا۔ بھرو، جیویں کہ اساں تہاکوں معلومات ݙتیاں ہن، اتھاں فارم ہاؤس دے اُتے اونر محمد عمران جویا صاحب اور محمد انصر جویا، تے اس دے وݙے اونر جیڑھے ہن محمد قیوم نواز جویا صاحب، سکنہ شدی دے وچ انہاں دا چھوٹا جیہاں فارم بݨا ہویا ہے۔ اے ہر قسم دے جانور رکھدے ہن اور اپݨی دل دی تہہ گہرائیاں دے نال، محنت دے نال، کوشش دے نال انہاں کوں پلیندے ہن تے ولا وچیندے ہن۔ دوستو بھرو، اس قسم دے مزید ویڈیو ݙیکھݨ واسطے تساں ݙیہدے رہو ساݙا یوٹیوب، فیس بک پیج سرائیکی وسیب ٹی وی۔ تے ایہو جیہاں ٻئے جانور دی خرید و فروخت واسطے رابطہ کریسو محمد قیوم نواز جویا صاحب نال۔